بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں عمران اسلم وڑیچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو، تواڈے واسطے تین گاواں دی ویڈیو مزید لے کے حاضر ہویا تے انشاءاللہ جی اللہ پاک دا حکم ہے تے میں تواڈے واسطے اچھے تو اچھے جانور دی ویڈیو لے کے حاضر ہوندا رہاں گا۔ دوستو انشاءاللہ جی اوراں دی پوری کوشش ہے کہ تواڈے واسطے اعلیٰ تو اعلیٰ نسل دے جانور تے جائز قیمت تے مناسب تو مناسب لے کے آندے رہن تے تہانوں توڑ کار پہنچاندے رہیے۔ دوستو، تین گاواں فروخت ہو گئیاں نے، دو گاواں کل آئیاں سن، تین گاواں اج آئیاں سن، وہ ایک ہو گئی ہے، دوجیاں دی بھی میرا خیال ہے بیانہ آ گئے ہے، باقی اللہ پاک خیر کرے تے اللہ بہتر کرے گا۔ دوستو، اللہ پاک بھائی نو نصیب کرے چونی پینی چگنی دے، اللہ پاک اس گاں دے ساہ لمے کرے تے دوجیاں گاواں دے ساہ لمے کرے، گل ہے نصیب دی۔ بھائی ہوری ماشاء اللہ بہت اچھے نے، اللہ پاک نے انہاں نو اس تو اچھے جانور دیتے نے، اللہ پاک انہاں نصیب کرے جی، اجاز بھائی نو چونی پینی دے جی، اگے وی جانور انہاں دے اچھے نے، شوق آل ہے تے ماشاء اللہ تے شوق نو صحیح شوق کر کے کر رہے نے، مال سامدے نے تے بکرے لیلے کافی نظام بنائے ہیں، اللہ پاک نصیب کرے نے جی، شوق دے جور برکت پائے نے جی۔ اگے بھی یہ گاں کھڑی نے امپورٹڈ، اے گاں بھی لے گئے نے جی، اللہ انہاں نصیب کرے چونی پینی چگنی دے جی، سال لمے کرے، خیر ہونی چاہیے جی۔ دوستو، تسی ناراض مت ہویا کرو، دیکھو کل گاواں آندیاں گیاں نے، میں ویڈیو لا دیتی نال ہی، اج انہوں نے بھی کیا سی، ریکویسٹ بھی کی سی بنا کے لا دیو، اج بھی گاواں اپنیاں ہی نے ڈیرے تے لتھیاں ہی نے تے ویڈیو بنا کے لا دیتی ہے، اگا ہوندے ہیں دوستو نصیب، اللہ پاک لینے تے دینے والے دے نصیب اچھے کرے جی، انہاں واسطے تواڈے واسطے آسانیاں پیدا کرے دوستو، باقی گلاں دوستو نصیب دیاں نے، اللہ پاک بہتر کرے ساڈے واسطے تواڈے واسطے، اسی دعا گو ہاں دوستو، تے ریکویسٹ بھی ہے کہ تواڈے اگے بھی دعا کریا کرو، باقی اللہ پاک خیر کرے تا دوستو، اج ہی جتنا کو کر سکدے نے کردے پھر، اور بھی گاواں لے رہے نے، ویکھو اج بھی گئے رہے نے، پانچ چھ گاواں ہور نے، لیکن گل بات چلدی رہی ہے، واپس آ گئے نے کیونکہ مال لوڈ بھی کرانا سی، نہیں ہوئی، میرے نال بھی رابطہ انہاں دا، انشاءاللہ امید ہے ساڈی ادھر گل بات ہو جائے جی۔ ایک وچ گاں پنجی چھبی لیٹر گاں تھلے دودھ دے، بڑے رنگ دی ہے تے دوجیاں کچھ سوئیاں نے، کچھ سون والیاں نے، تے دیکھو کی بنتا، باقی گل نصیب دی، انشاءاللہ زیادہ تے نہیں، دو چار دا تے سودا ہو جائے گا کل، انشاءاللہ امید ہے جی، اللہ پاک خیر کرے۔ اج ہوراں کول ٹائم نہیں سی، مہمان بھی آنے سن، چاچے ہوری تاراں شاراں مارتے پیتے نے کیونکہ اجاز صاحب نہیں آئے، مزید بھی اتنے جان دے ڈرائیور تے تاراں مار لین دے، اپنی گاں دیاں تسلی کر لین دے، ماشاء اللہ گاں صاف ستھری، تھانا چڈے دوار پاسو پاس ہے، باقی گرمی ہے، دس دن رہ گئی دوستو گرمی، انشاءاللہ گرمی گزر گئی دوستو، الحمدللہ دوستو، اللہ پاک نے بہت اچھا وقت گزارے جی، مشکلات تے گرمی بہت سن، مشکلات بہت سامنا کیتا ہے دوستو، راتی مال لدانے رہے ہیں، بہت کٹ ولائتی مال خریدے ہے، پہنچایا دتا ہے، لے ہے، کوشش کی کراس جانوروں کی۔ دوستو ساڈے کول وی تواڈے جے نظام ہے، الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک اس گڈی نو، اس گڈی دے ڈرائیور نو، اس گڈی جڑا مال ہے اپنے پیارے حبیب کے خیر و خیریت نال پہنچائے، ساڈی تے دعا ہے جناب، اسی اے گائے محمد اجاز صاحب نو لاہور بھیج رہے ہاں، اور نالے دعا بھی دینے ہاں، اللہ پاک انہوں نصیب کرے، انشاءاللہ جندی بچی رہے، اللہ بچے نے چگنی دے، اللہ پاک دے ساہ لمے کرے، اللہ پاک دے تو نفع دے، اللہ پاک خیر خریت نال ادھے کولے پہنچائے، بہت شکریہ جی، السلام علیکم جی۔ جناب محمد اجاز صاحب، ساڑی گزارش ہے بیٹے، جس ویلے گاں تواڈے کول پہنچے ڈرائیور اتارے، اس وقت یہ تھن پاس کر لینے نے، یہ تواڈی مہربانی ہے، بالے گلے شکوے وہ ختم ہو جاندے نے، ساری چیز ہے چنگی ماڑیاں نال، بہت شکریہ جی، السلام علیکم، اللہ نصیب کرے انشاءاللہ، آمین، زندگی والی پتہ تے ہو جی۔
ਮੋਟਰਸਾਈਕਲ ਦਵਾਉਂ ਆਪਣਾ ਚਲੋ ਗੱਡੀ ਤੇ ਖੜੋ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਆ ਜਾਣਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਲਾਇਆ ਉਹ ਗਾਂ ਲੰਮੀ ਬੱਦੀ ਜੇ ਛੱਡਦੀ ਨਹੀਂ ਆ ਬੱਦੀ ਬੱਦੀ ਬੈਠੀ ਹੋਈ ਸੀ ਬਲਾਂ ਦੀ ਉੱਠੀ ਸੀ ਇੱਥੇ ਤੇ ਵੀ ਹੈ ਤੋਂ ਲੈ ਲੰਮੀ ਆ ਬੱਦੀ ਰੱਖਾਂ ਨਹੀਂ ਤੇ ਜੇ ਇੰਟਰ ਕਿੱਥੇ ਬੜੋ ਗਮਨ ਅੱਗੇ ਬੜੋ ਲੱਗੀ ਸੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਗਾਵਾਂ ਇਹ ਵੀ ਚੰਗੀਆਂ ਨੇ ਉਸ ਤੋਂ ਵੀ ਚੰਗੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਪਾਕ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ ਜੀ ਅੱਗੇ ਵੀ ਮਾਲ ਗਿਆ ਬੜਾ ਬੜੇ ਰੰਗ ਦਾ ਮਾਲ ਗਿਆ ਅਤੇ ਯਕੀਨ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ ਕੋਈ ਭਾਰ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੈਸਿਆਂ ਦਾ ਇੱਕ ਗੱਲ ਇਹਨਾਂ ਦੀ ਖੂਬੀ ਨੋਟ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਹਾਜੀ ਹੋਰਾਂ ਨਾਲ ਇਹਨਾਂ ਗੱਲ ਕਮਿਟਮੈਂਟ ਕਰ ਦਿੱਤੀ ਨਾ ਲੋਹਿਤ ਲੀਕ ਹੋ ਜਾਂਦੀ ਉਹਦੇ 'ਤੇ ਕੋਈ ਦੂਸਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਹਾਂਜੀ ਇਸ ਟਾਈਮ ਪੇਮੈਂਟ ਪਾਣੀ ਅੱਜ ਸਾਹਿਬ ਪੇਮੈਂਟ ਹੋ ਜਾਏਗੀ ਸੁਬਹਾ ਹੋ ਜਾਏਗੀ ਸ਼ਾਮੀ ਹੋ ਜਾਏਗੀ ਫਲਾਣੇ ਟਾਈਮ ਮੁੰਡਾ ਖਰਾਬ ਇਹਦਾ ਯਕੀਨ ਮੰਨੋ ਬਹੁਤ ਅੱਛੀ ਚੀਜ਼ ਹੈ ਦੇਖੋ ਅਸੀਂ ਸਾਨੂੰ ਵੀ ਗੱਲ ਹੋ ਜਾਏ ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੋ ਜਾਂਦਾ ਜੀ ਗਾਵਾਂ ਵੇਖ ਗਈਆਂ ਜੀ ਗਾਵਾਂ ਦੀ ਗੱਲ ਹੋ ਗਈ ਅਤੇ ਬਹੁਤ ਅੱਛਾ ਚੱਲੇ ਨੇ ਜੀ ਸਾਡੇ ਨਾਲ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛਾ ਚੱਲੇ ਨੇ ਸਾਡੇ ਤੋਂ ਅੱਛਾ ਚੱਲੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨਸੀਬ ਕਰੇ ਨੇ ਜੀ ਇੱਕ ਸੱਡਾ ਵੀ ਮੇਰਾ ਖਿਆਲ ਇਹਦੇ ਵਿੱਚ ਉਹ ਵੀ ਕੋਈ ਲੋੜ ਸਨ ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹ ਵੀ ਨਸੀਬ ਕਰੇ ਨੇ ਜੀ ਅਤੇ ਗਾਵਾਂ ਦੋਵੇਂ ਆਲਾ ਬਹੁਤ ਆਲਾ ਅੱਗੇ ਇੱਕ ਦੋ ਗਾਵਾਂ ਨਾਲ ਖੜੀਆਂ ਨੇ ਉਹ ਵੀ ਕਿਸੇ ਹੋਰ ਬੰਦੇ ਨਾਲ ਦਵਾਈਆਂ ਨੇ ਅੱਗੇ ਆਪਣੇ ਲੱਗਦੇ ਲੈਂਦੇ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਹੈ ਕਿਹੜੇ ਫਾਰਮ 'ਤੇ ਜਾਣੀਆਂ ਨੇ ਅਤੇ ਫੈਸਲਾਬਾਦ ਜਾਣੀਆਂ ਨੇ ਜੀ ਕਿਸ ਪਾਸੇ ਗਾਵਾਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਕਿਹੜੇ ਸ਼ਹਿਰ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਇਸ ਗੱਲ ਦਾ ਮੈਨੂੰ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ ਅੱਜ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇਗਾ ਉਂਝ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਲਾਹੌਰ ਦੇ ਨੇ ਚਲੋ ਜਿੱਧਰ ਵੀ ਜਾਣ ਦੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਆਫੀਅਤ ਨਾਲ ਖੜ੍ਹੇ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਨਸੀਬ ਕਰੇ ਨੇ ਜੀ ਚੋਣੀਆਂ ਪੀਣੀਆਂ ਚੁਗਣੀਆਂ ਦੇ ਨੇ ਜੀ ਬਾਕੀ ਗੱਲ ਨਸੀਬ ਦੀ ਦੋਸਤੋ ਬਹੁਤ ਆਲਾ ਜਾਨਵਰ ਨੇ ਬਹੁਤ ਆਲਾ ਜਾਨਵਰ ਨੇ ਦੋਸਤੋ ਕ੍ਰਾਸ ਗਾਵਾਂ ਹੋ ਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ ਅੱਗੇ ਗਾਂ ਗਈ ਸੀ ਰਾਜਾ ਧਾਇਰ ਕੋਲ ਅਤੇ ਹੁਣ ਇਹਨਾਂ ਕੋਲ ਚੱਲੀ ਇਹ ਗਾਂ ਹੁਣ ਉੱਧਰ ਤੁਰ ਗਈ ਜਹਾਜ਼ ਕੋਲ ਵੀ ਬਹੁਤ ਆਲਾ ਗਾਵਾਂ ਆਈਆਂ ਨੇ ਇੰਪੋਰਟਡ ਵੀ ਗਾਵਾਂ ਆਈਆਂ ਨੇ ਲੇਕਿਨ ਇਹ ਕ੍ਰਾਸ ਗਾਵਾਂ ਹੈ ਦੋਸਤੋ ਇੱਡੀਆਂ ਚੰਗੀਆਂ ਗਾਵਾਂ ਰੋਜ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ ਅਤੇ ਇਹ ਗਾਂ ਅੱਗੇ ਗਈ ਇੱਧਰ ਲਾਹੌਰ ਅਬਦ ਯਾਰ ਕੋਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੀ VIP ਗਾਂ ਸੀ ਬੜਾ ਬੜਾ ਗਾਂ ਆਈ ਹੈ ਦੋਸਤੋ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਐਸੀ ਐਸੀ ਗਾਂ ਆਉਂਦੀ ਅੱਜ ਹੀ ਉਹਨਾਂ ਲੱਭ ਲੱਭ ਕੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨਸੀਬ ਕਰੇ ਲੈਣੇ ਦੇਣੇ ਵਾਲਿਆਂ ਦੇ ਚੋਣੀਆਂ ਪੀਣੀਆਂ ਚੁਗਣੀਆਂ ਦੇ ਨੇ ਸਾਲ ਲੰਮੇ ਕਰੇ ਨੇ ਜੀ ਦੋਸਤੋ ਮੈਂ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਚ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ ਅਤੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਦੋਸਤੋ ਅਤੇ ਕੋਈ ਗੱਲ ਕੋਈ ਗਲਤੀ ਗੁਸਤਾਖੀ ਮਾਜ਼ਰਤ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਦੋਸਤੋ ਇਨਸਾਨ ਨੇ ਹੋ ਜਾਂਦੀ ਗੁਫਤਗੂ ਕਰਨੇ ਹਾਂ ਕਈ ਵਾਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਆਪਣੀ ਬੜੀ ਕਰਨੇ ਹਾਂ ਕਿ ਦੋਸਤੋ ਕਿ ਇਤਿਹਾਸ ਨਾ ਕਰੀਏ ਬਹੁਤ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਬੋਲੀਏ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਬੰਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਗੁਫਤਗੂ ਬੰਦਾ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਇਹ ਤੋਂ ਕਈ ਆਵਾਮ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਹੁੰਦੇ ਹਾਂ ਅਤੇ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਵੀ ਅੱਛੀ ਲੱਗਦੀ ਹੋਵੇ ਦੀ ਜਾਨਵਰ ਵੀ ਹੋ ਸਕੇ ਅਤੇ ਦੋਸਤੋ ਲਾਈਕ ਕਰ ਦਿਆ ਕਰੋ ਇੱਕ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਅੱਜ ਹੀ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਮੇਰੀ ਵੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਦੁਆਵਾਂ ਆਪਣੀਆਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ ਜੀ ਕੋਈ
पैसे ना रीड़े بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک اس گڈی نو اس گڈی دے ڈرائیور نو اس گڈی جڑا مال ہے اینو اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے جناب اسی جانمار جناب احمد صاحب نو بھیج رہے ہاں لاہور اللہ پاک انہاں نصیب کرے انشاءاللہ جوندیاں بچیاں رہن نے اللہ پاک انہاں دے ساہ لمے کرے اللہ پاک چگنیاں دے نے اللہ پاک انہاں چوں ودھ دے نے ساڈی تے دعا ہے اسی دعا دے سکنے ہاں اللہ پاک بہت ہر دوست نوں اللہ جوندیاں رہن انشاءاللہ جوڑی چاک دعا ودھ دے اونے بچے جوندے رہن جناب احمد صاحب حاجی صاحب ساڈی طرفوں السلام علیکم جی بہت شکریہ جی اللہ پاک خیر خیریت نال تہاڈے کول پہنچائے جی مال اوتھے پہنچے تھن پاس کر لینے نے گاواں دے چیک کر لینے نے ٹھیک ہو گیا جی اللہ حافظ جی اللہ ਸਾਡੇ 6 ਵਜੇ ਲਗਾਉਂਗੇ ਬੇਟੇ ਆਹ ਬਸ